كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. دعوتك كبجمو، السلام عليكم ورحمة الله وبركاته. كن قبي جهفادا كم برنوتا كنيا خوالد دابتاته الوسائل المفيدة للحياة السعيدة كنجو توفتالي فيدو تاتي تجرو غارتي نمجيستو waan jedhu irraa haasawaa jirraa itti dhihaadhaa turtiin teessannoo jihaa taatu. في أكبر الأسباب لانشراح الصدر وطمأنينته الإكثار من ذكر الله. وان قوم نما بل سرا وان ذكي نما كن قلبي نما غنما دابت جرون نما تلت نمني تنغم درا ذكري ربي فارو ربي هدومي سودايا ربي يادچو هدوميسو، فإن لذلك تأثيرا عجيبا في انشراح الصدر وطمأنينته. قلبي نما قوم نما بلئسو كيست أني نما تسقبيسو كيست ياد نما نغيا قدو كيست ذكري ربي هدوميسون فارو ربي هدوميسون ربي يادچو هدوميسون أكام بوا قدا بوا بيكما بوا ملتا قبدية. وزوال همه وغمه، يادا في هرار قلبي تيتر فغيسو يوفت ذكري ربي هدوميس فارو ربي تجبات ربي فارس يرو هند ربي خيادت غوسا فارودا تكرا قدمتي نبي كينيا صلى الله عليه وسلم برسيفمتي جرت كانت بوباي كان هدوميسيا. قال تعالى: ألا بذكر الله تطمئن القلوب. دغيا ذكري ربيتين فارو ربيتين ربي يادچودان قلبين زك جته قلبين قد دابته قلبين طمانينة ارغتي يا رب سبحانه وتعالى. سورة الرعد آية 28. فلذكر الله أثر عظيم في حصول هذا المطلوب لخاصيته. ذكر ربي قلبي نما قد دابو كيست قلبي نما تسغبيسو كيست أكام بوا قد بوا يسير راملين أركم نقبدية. ولما يرجوه العبد من ثوابه وأجره، كانوا وجه غلط قد ذكر ربي رتي خجيلا يچو قبرچ توك كايو ربي فارس غوس ذكري دا كمتين كايو ذكري ربي غده قلبي نساء إسا ثبتي قلبي نساني تسغبويتي سني وجه أجري ربي را غلط ربي را ثواب ربي را واحد أرغتا يچو. ذكري لي وجو جنو بكمتو لا إله إلا الله يچون متى ذكري داتي فارو ربيتي. نبي كين صلى الله عليه وسلم حديثتي ونية أفضل أنا ما قلت والنبيون من قبلي لا إله إلا الله. چالان وان أنا في أنبيون ندرا هندي جنة لا إله إلا الله حق أن جبرمان الله ملنجرو يچجو خناجا. حديث برو كيست موسى عليه السلام نبي الله موسى رب نغافته يا رب وان سين ذكر وان سين فارسو نبرسي سيجين. رب سبحانه وتعالى كجين يا موسى قل لا إله إلا الله حق أن جبرمان الله ملنجرو يچ لا إله إلا الله جو كان جي جي رب كانت إساجج موسى تنا نمهندا تجا وني جو ياد إسا كيس رفه تخوبا اتين بيكم تا إسا ملي نمني بيرون بين أك ربين إسا كنو إسا برسيسو ياد فدي جيجو كان كيسة ربين سبحانه وتعالى كجين فضلي كلماتنا هقو إسا إبسو لو أن السماوات الأرض السماوات السبع والأرضين السبع ومن فيهن وضعت في كفة ميزان. ولا إله إلا الله في كفة أخرى لمالت بهن لا إله إلا الله. Osoo samiin torbanii fi dachiin torban wanni isii keessa jiru, wanni isaan jidduu jiru, saanaa miizaanaa tokkorra kaayamtee, laa ilaaha illallah jechuun saanaa miizaanaa gama kaanirra kaayamtee waliin madaalamte, laa ilaaha illallah jechuun tun gadiin miizaantii itti irra ulfaatte gadiin teeysi gama isiisa. Dachii fi samii torban, waan isaan keessa jiru, waan isaan jidduu jirurra laa ilaaha illallah jechaa tana ulfaataa jedhe. Fadli heddummeessi. Ganama galgala, halkanii guyyaa, yeroo deemtu, yeroo teessu, yeroo dhaabbattu, yeroo ciiftu jee heddummeessi laa ilaaha illallah. Kalimaa tawxiidaa, kalimaa dachiisamiin isiin dhaabbatte jechuudha. Zikriilee Rabbii ta qalbiin namaa ittiin sabatturraayi tasbiiha godhuun, subhaanallah jechuun, alhamdulillah jechuun, walaa ilaaha illallah jechuun, wallaahu akbar jechuun, tasbiiha, tahmiida, takbiira, kun hundi waan qalbiin namaa ittiin sabatturraayi jechuudha. Heddummeessi kanas. Nabiin keenya sallallahu alaihi wasallam في كل تسبيحة صدقة وكل تحميدة صدقة وكل تكبيرة صدقة، أو كما قال صلى الله عليه وسلم. تك تكان سبحان الله يجو صدقة دا يا نبي صلى الله عليه وسلم. تك تكان الحمد لله يجو دا صدقة دا كنتت مالكس قباچو بات صدقت كنت. تك تكان الله أكبر يجو دا، تك تكان لا إله إلا الله يجو دا صدقة دا. ذكري ربي هدميسا، ذكري ربي هدميسا، قلبين تيسن isiniif ziqii argatti, isiniif sabaata godhatti jechuudha. Zikriileen Rabbi gosa hedduudha. Allahumma salli alaa Muhammadin wa alaa ali Muhammadin kamaa sallayta alaa ali Ibrahim, kuni zikrii raay. Akkuma san laa hawla walaa quwwata illaa billah kanzun min kunuuzil janna, dilbii bukaara jannataa irraa ta'e Nabiin sallallahu alaihi wasallam. Akkuma san zikriilee adda addaa, kalimaa lama Rabbi biratti jaalatamtuu taate, kalimataani خفيفتان على اللسان ثقيلتان في الميزان حبيبتان عند الرحمن، سبحان الله وبحمده سبحان الله العظيم. Jecha lama ta Rahmaan biratti jaalatamtuu taate, ta miizaana keessatti akkaan gad ulfaattu, ta arraba namaa irratti haffallii taate, سبحان الله وبحمده سبحان الله العظيم. Kanas heddummeeysa. Zikriilee gosa adda addaa heddummeeysa, istighfaara heddummeeysa, du'aayee heddummeeysa. Barnoonni keenya itti fufaa. هذا والله أعلم، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.